او زکا حدیث کی در ازی سبحان اللہ دی حدیث تغوک کی دیکھا چرے تحارت سمرلوی فضیلت تی دا حدیث امام نسائی امام ابن ماجہ امام احمد روڑے امام مالکم پو موطع کرا وڑے پیغمبر صلی اللہ علیہ وسلم وی اذا توضع العبد المؤمن کلچی و مؤمن بندہ و دس چار دام کئی فتمضمضا خلیت او بوروا چاولی اول بخلیت او بوروا چا خرجت الخطایا من فیه نو دا خلیت سمر گناون دیا گتی وری چا فَإِذَا اسْتَنْثَرَ خَرَجَتِ الْخَطَايَا مِنْ أَنْفِهِ كَلَجِ فُوزَ سُنْكِنُ قُنَوْنَ دِتُولُ وَرِيجِ فَإِذَا غَسَلَ وَجْهَهُ خَرَجَتِ الْخَطَايَا مِنْ وَجْهِهِ كَلَجِ دَ مَخْ وِنزِنُ دَ مَخْ سَلَجِ سُمْرَ قُنَوْنَ تَعْلُقْ سَاتِيَا تُولُ وَرِيجِ حَتَّى تَخْرُجَ مِنْ تَحْتِ أَشْفَارِ عَيْنَيْهِ تَرْدِيجِ دَدِي سْتَرْغُ دَبَّانَ لَانْدِيجِ كَمْ قُنَوْنَ دَغَتُ وَرِيجِ دا گوٹونو نا گناونا روزی فإذا غسل يديه خرجت الخطايا من يديه کل چلا سنو وینزی لا سنو نا طول گناونا وریجی حتى تخرج من تحت اظفار يديه تردیچ دا دی نکونو نا لان دیم گناونا روزی وریجی فإذا مسح برأسه خرجت الخطايا من رأسه کل چی بسر باندی مسحو کی دا سرسر چی سمر گناونا تعلق ساتی اگر طول وریجی حتى تخرج من أذنيه ترديج دقوقون نيم قنون روزي وريج فإذا غسل رجليه كلج خفي وينز خرجت الخطايا من رجليه قنون چه دخبوس رقم تعلق ساتي اغا طول وريج حتى تخرج من تحت أظفار رجليه ترديج ددي نكون دخبو دكم نكون چه دي دقوتو دا دا دی لاندی کم گناونی دیادم روزی نو دا خدا سرے دا گناون نسپا شو سپاتی شو دا تحارت تے فضیلت تے تحارت نو بیا گورا وہ چی دے پاک شو نو پا دینو رو تو بیسا ملاویگی وی ثم کان مشیوہو الی المسجد و صلاتوہو نافلتا لہ بیا دے چی دے جماعت تزی اول تا دا منزون کئی نو دگا باو تو بیا زیادی سواب ملاویگی زکر چی قصر دا ختم بکم جکی شو اگو دس سرشو سوچ کوئی چی دا شریعت سمر ترغیب ورکڑے دا دمر اجر چی اللہ خود دا خودی دا پر خود دا تاوی چی راش مؤمن تحارت حاصل کئی تا سپائی او دس سردہ منگولی کہ مقصد پا کم دا کرے چی منگ سیو منگ سپا ستریو او اللہ قرآن کیوئی سورة البقر کی ان اللہ یحب التوابین وَيُحِبُّ الْمُتَطَهِرِينَ اللہ دا توبو اسنن کو سر دیر محبت کی او چیزان سپا ساتھی اللہ دا اگوی سر دیر محبت کی بلکہ اللہ دا آغ خلق سپت کردے دے کمچی مسجد قبا کی اسیدو او دا صفائی بے دیر خیال ساتھو اللہ دا آغا مؤمنان سفت قرآن کیوکو پوش چی اللہ پا دے سفت دیر مہین دے پا دے تحارت باندی نو زکر خود ابوی صفتو کو اللہ وی فیہ رجال یحبون ان یتطہرو اللہ وی پا دی مسجد قبا کی دیسی سڑی اسی گی دیسی سڑی اور ترازی چی ابوی زان صفا ساتی او چی اللہ پا قرآن کی صفت کی دا معمولی خلق کی ہاں دا خلقم معمولی ندی خدا کمکار چی کئی دا معمولی ندی پتاو لگی دا دین چی اللہ صفت پا قرآن کیوکو نو دا صفائی با خیال ساتھی زبرتیو حدیث بلو ایما پیغمبر صلی اللہ علیہ وسلم وی دا حدیث پا ترغیب او ترہیب کتاب کشتی دا منذری سے پیغمبر صلی اللہ علیہ وسلم وی دا حدیث تا وکی دا دیر دا خوشحالی حدیث تے ایوما رجل قام الى وضوئه یرید الصلاة ہر سڑے چی کل دا منزہ ارادہ لری او پاسی او دس چاردام کی لاسون اوینزل اول کی خلق لاسون اینجی کر نزلت کل خطیئت من کفیه مع اول قطرہ دی حدیث کی قبل میں لگ زیادت تی
اولنی ساس که چی وساسی او رو بیگی دی سر گناهون وریجی کل چی بعد خلیت او بواچی پوزیت او بواچی سونی کی نزلت خطیعته من لسانه و شفتیه اغا گناهون چی ده شندو ده جبی سر تعلق ساتی ده اولنی قطری سر اغا گناهون وریجی بیا چی کل ده مخوینزی نزلت كل خطيئة مع سمعه وبصره مع أول قطرة أولني قطري سرا ددد غوغ أو ددد استرغونا غنونا وريج بلا سنة وينزي سنگلو بوري خبي وينزي كعبينو بوري الله أكبر وزديت غوكي لها سليم من كل ذنب كهيئته يوم ولدته أمه آخره که داشی سپاشی لکه با کم ورد چی دا مور دا خیلتی نراود قال پیغمبر صلی اللہ علیہ وسلم مخی ہوئی فا اذا قام الى الصلاة دینا بعد لال منزل رفع الله درجته اگر منزل سر اللہ درجه چتکڑا او که کی ناستو نهم دا گناهون نصفا کی ناستو زکی ورد که وسر دیسی رزی منزی وم نکو چاردامی وکو منزی انہوں نے منزل ٹیم نہ دیلا نفلی موز نہ کی یا انتظار دا منزل کی وَإِن قَعَدَ قَعَدَ مَغْفُورًا لَهُ او کدے کینی نو پا دیسی حال کی ناستے چا اللہ والا گناہونا بخلی جی دلیل لے پس بانج چی تحارتو چا تعمل جی دلیل لے پا دی باندی چی شریعت تا توی زن پاک ساتھ تا دوم راجر پیسے نہیں دے گا خود فائدی اللہ در نرازی کی گی گناہون دی بخلے کی گی درجی دی اچھتی گی نو نخل کو بمنز کی بیم خیستا و درنک کاری تحارت داد انسانانو مخواختے داد ملائکو مخواختے اولی پیغمبر صلی اللہ علیہ وسلم وہ جتا سکی اسڑے اوگا اخری یا پیاز اخری یاد دی پشان بل بدبویا بدبودار بوٹے اخری نو ندی رازی جمعات تولی ملائک تی تنگی مانا دا چھے ملائک ہم تحارت خوخی انسانانی مخوخی اللہ دا کہ اس دیسی انسان دیزان لپیدا کردے جاگم ستا پشاری یو سڑے گندے گرزی ابل والا سیبتو نے کئی نو خوی دوار یو شہد ہے یو بل سیبتو نے با کئی لازی خو نور عموما انسانان کم سڑے خوخی چی سب بھائی خز آقا خاون خوخی چا آقا سپا سوتری نو خاون آقا خز خوخی چا آقا سپا سوتری نو دقشان بچی دقشان رور دقشان نور خپلوان نو دقشان ملگری دقشان معاشرہ پیغمبر صلی اللہ علیہ وسلم وی وصحیح مسلم کی حدیث تھی الا ادلکم على ما یمحو اللہ به الخطایا ویرفع به الدرجات آئے زتا ستا یو دی سے عمل ونخیم چی باقی سر اللہ گناہون ریجی او درجی اور سر پی اوچھتی صحابہ کرام اولنے رسول اللہ منتے اوخہ و اسباغ الوضوء علی المکارے پس سخت حالاتو کی خواہ او دس کول سخت حالات سمتا ہوئے جمی کی او بکمی احتیاطو کی دا ٹھولی خبری بگی دن نرائے یو سڑی تا تکلیف تے بی ام تحارت حاصلی رب العالمین بولا گناہون ریجے و درجے والا اچھتے دا خبر یاد ہے کچھ مطلب زمان دا ندے ہرگز چھ صرف دا دس خیال ساتا ہے دا خبر مطول روانا کردی دا تحارت تا پارا دا یعنی دا شریعت چھ دم را ترغیب ورکڑے دے دم را زوری ورکڑے دے خودی دا پارے ورکڑے اتزان سپا ساتے زن سپا ساتلو کی صرف دے رازی جیتا او دس کوا سب کی رازی کپڑی سپا ساتا پیزار سپا ساتا نور بدن سپا ساتا ویخت سپا ساتا